même temps, j'espère pour une fois, on a essayé de faire quelque chose de beau et de bien. C'est la deuxième édition. En même temps, je fais un appel à toutes les couturières. C'est-à-dire, il veut montrer le travail, parce qu'en même temps, on le fait pour le patrimoine, parce que la robe kabyle, c'est-à-dire, elle fait partie du patrimoine, c'est un décor, donc on fait tout pour garder ça, ainsi que la beauté. Parce que la femme kabyle, elle fait partie quand même de la beauté en tant que femme algérienne. Qui va commencer la collection de Madame Améroche. Madame Améroche, elle est de Dixer, la robe d'or. La deuxième collection, atelier Madame Rikiki Lissis. Et la troisième collection, Madame Ninjel. ثاني واضين أثن شكرا سنن مليحة خدمن لاروب كابيلي يعني غير ناس مليحة زاج ما ممكني ناريس زاجي لاروب كابيلي واضين خاطر نترسوت نتخيضيت خاصني دمنا ولا تاكي نحمجيت نترسوت ناريس مليحة زاج لاروبي واضين تاكي وكنت مزوارو فيك ساعة أزر لامقران خاطر تيسريت النعوب كتاوي ثاني واضين تصداريس أتعنو ثين كيفريسون أتعنو ثين كازوبون ثين كازوبون تخدم سلدوريس الأرجون سيركتاناكي وكيتبريين زيك تخيضين كان وارافن لي كافتون منصورية تورا نخدمي ثما ممكن لاروب كابيل داين يصفرحون تيسري تتدارس تفرح شونجي لاروب كابيل شونجي يعني توجي ساعة قيمة ثورة
Segui nous sommes d'Ardagé, avec Toualim, nous sommes, on va présenter la robe kabyle. En plus, c'est quelque chose de traditionnel, d'Ain Ilhan. C'est des seguinettes qui ont défilé de rendez-vous à la robe kabyle. Parce que la robe kabyle, c'est traditionnel, c'est تقبيلي فاش تاقي وسياد سنة تجميد المطور سنة تغري المدة تغري هي نتاقشش تقبيلي أسحرز لا روب كابيل أسحرز لي تراديسيونيلنا لا روب يصير لا روب كيف ليسن تيزير لي بيجو فوالا الفضة الكولي قرنفل كاينين يقريس لا روب تيبيكمون تراديسيونيل تيكزير كيف ليسن اللي راه فوق راه تاع الصف وكاينين لا منديل دونك نورمالمون تيكزير بيان سور كيبني سنه تيكزير نورمالمون تيكزير سور مارك سي ترو كونو فوالا وكاينين وكذا زي القرنفل هاكيني تازليكم شموع هاكي تعصب هاكي تمنقوشين